الرحمن الرحیم۔ دعائے وارث کائنات والا ٹرایا قبول و منظور فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ جیڑھی جیڑھی جاہ توں جتنے جتنے قدم چل کے آئے، ذکر دے وارث ہن، ہر قدم عبادت اچ شمار فرماوے۔ بانیان دا پرخلوص اہتمام بارہواں بادشاہ اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ علماء و ذاکرین دا پڑھیا میں حقیر دے چند الفاظ ذکر دے وارث اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ جنہاں کوں ݙتے نی زندگیاں دراز فرما۔ جھولیاں سکدین ماتمی عزادار بیٹے عطا فرما۔ جتنے حاضر ہن میں سمیت ہر شریف دی دھی بھیݨ دا نصیب چنڳا بݨاویں۔ پردے چ آئیاں ماواں، بھیݨاں، دھیاں، سیدزادیاں، مرشدزادیاں دے پردے سلامت رہون، صدقہ حسین دی بھیݨ دے پردے دا۔ ابتدائے مجلس ہے، کوشش کرو آمین بلند آواز نال آکھو۔ چھیواں بادشاہ پیا فرمیندے، جیڑھی دعا غلاف کعبہ چ ہتھ پا کے پوری نہ پئی تھیندی ہووی، میݙے ݙاݙے حسین دی مجلس اچ آ کے منگی کر۔ کوشش کرو، دعا میں تہاݙے واسطے پیا کردا۔ آمین سارے رل کے آکھو۔ بادشاہ اللہ، مومناں دے بچے بے روزگار ہن، ذکر آلاں دا صدقہ وسیع حلال روزگار عطا فرما۔ ذکر آلاں دا صدقہ اس علاقے دے، اس خاندان دے، بالخصوص بانیان مجلس دے جتنے مرحومین دنیا توں ٹر ڳئن، ذکر آلاں دا صدقہ درجات بلند فرما۔ او جائیں وسن، او ویڑھے وسن، او بارگاہ، او آستان دا قائم آباد و شاد رہون، جتھاں مظلوم حسین دی ثنا خوانی ہوندی۔ پنجگانہ نماز ادا کرݨ دی توفیق عطا فرما۔ محرمات توں بچݨ دی توفیق عطا فرما۔ واجبات ادا کرݨ دی توفیق عطا فرما۔ لکھاں کروڑاں دی، ہر ویلے دی، ہر ساہ دی ہک ہی دعا ہے، حقیقی آیت اللہ، حقیقی مجتہد اعظم یوسف صیدا دا عاجل ظہور فرما۔ اس قابل بݨاویں بادشاہ دی نعلین تے بوسہ ݙے سڳوں۔ سخی دا ظہور ہووے، تہاݙیاں ساریاں اکھاں ݙیکھن۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر پڑھ سڳدے ہو، مل کے صلوات تلاوت کر دیو۔ چھیواں بادشاہ پیا فرمیندے، جیڑھا بندہ چاہندا ہے ساری زندگی میرے رزق اچ کمی نہ ہووے، او ساݙے خاندان تے درود پڑھا کرے، رل کے صلوات تلاوت کرو۔ مہربانی۔ اقرار کر کے خم پہ زبانیں بدل گئیں۔ نہ تہاݙا ہک لمحہ ضائع کرݨا ہے، نہ اپݨا، بے شک جی، نہ تہاݙا ہک لمحہ ضائع کرݨا ہے، نہ اپݨا لمحہ ضائع کرݨا ہے۔ ڈھیر سارا پندھ ہے، ڈھیر سارا پندھ کیتے، حکم آئی، حکم من کے میں حاضر ہو ڳیا۔ 7 سال ہو ڳئے مظلوم حسین دی ثنا خوانی کریندے۔ 7 سال دے عرصے اچ سیدزادہ میکوں یاد نہیں، میں کݙاں کہیں عزادار کوں آکھا ہووے، میݙے آلے پاسے ݙیکھ، ہتھ کھول ٻہہ، سدھا تھی ٻہہ، ایں تھی ٻہہ، اوں تھی ٻہہ۔ میں سید ہاں، میرا عقیدہ ہے، میں آہدا رہنداں، تہاݙی اپݨی نماز ہے، میری اپݨی نماز ہے۔ تے نمازی اوہو چنڳا ہوندے جیڑھا باجماعت ہووے۔ میں جو اتھے آ کے تیرے نال لڑ کے واپس چلا ونڄاں، میکوں کوئی چنڳا نہ آکھسی۔ چھیواں بادشاہ پیا فرمیندا ہے، زبان میرے دادے حسین دے ذکر اچ اوہا ٻولیندی ہے، جس زبان دا ٻولݨ اساں 14 کوں چنڳا لڳدا ہووے۔ حیدری، یا علی، یا علی، میرے لفظ سمجھ اچ آون، دعا کر چھوڑنی۔ میں راضی ہاں۔ اقرار کر کے خم پہ زبانیں بدل گئیں۔ توجہ کرنی ہے نیاز حسین۔ اقرار کر کے خم پہ زبانیں بدل گئیں۔ اڳوں پیا لکھدا ہے، بدلی اذانیں اور نمازیں بدل گئیں۔ توجہ بھائی، بدلی اذانیں اور نمازیں بدل ڳئیں۔ اڳوں پیا لکھدا ہے، دیندار دین فروش بݨے بیٹھے ہیں نذیر، اسلام وہی ہے، دکانیں بدل ڳئیں۔ آباد رہو جی، آباد رہو جی۔ یا علی، یا علی۔ دیندار دین فروش بنے بیٹھے ہیں نذیر، اسلام وہی ہے، دکانیں بدل ڳئیں۔ چار سطراں ہور پڑھݨ دی۔ ودے عجب مفتی ہے، عجب مفتی ہے، ہم سے پوچھتا ہے طنز میں ڈھل کر۔ ایݙی ذاکر، مولوی، خطیب، واعظ جیڑھا ممبر تے آندے، اوندے کمزور جملے ہوندن بھئی تیکوں سمجھ نہیں پئی آندی۔ جیڑھا اردو نہیں سمجھ سڳدا، اے ہو ہی نہیں سڳدا، ہووے علی پیشوا۔ تے بندہ دنیا دی کوئی زبان سمجھ نہ سڳے، اے ہو ہی نہیں سڳدا۔ اوویں بے توجہی کر ونڄو، تساں مرضیاں دے مالک ہو۔ عجب مفتی ہے، ہم سے پوچھتا ہے طنز میں ڈھل کر۔ ساݙے کول سیدزادہ بزرگو کاوڑ اچ پچھدا ہے، غصے اچ پچھدا ہے، کیڑھی ڳل سن آہدے، تولیٰ کس کو کہتے ہیں؟ تبریٰ کس کو کہتے ہیں؟ تولیٰ کس کو کہتے ہیں؟ تبریٰ کس کو کہتے ہیں؟ اڳوں پیا لکھدا ہے، وہاں کعبے کے چکر، یہاں شیطان پہ پتھر، تولیٰ اس کو کہتے ہیں، تبریٰ اس کو کہتے ہیں۔ آباد رہو جی، آباد رہو جی۔ حیدری، یا علی، یا علی۔ مالک آباد رکھے، ہمیشہ وسدے رہو۔ سیدہ بی بی تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ عقیدہ ہر کسے دا جی اپݨا اپݨا۔ کوئی منے تاں ہی علی علی۔ اچھا، کوئی نہ منے تاں ہی علی علی۔ درجات بلند ہوون علامہ ناصر شہید ملتان آلے دے۔ کروٹ کروٹ جنت نصیب ہوونے۔ انہاں دے جملے میکوں یاد آ ڳئے۔ او فرمیندے رہندے ہن، زمانہ علی کوں چھوڑ ݙیوے، علی کوں تھیندا کجھ نہیں، تے جینکوں علی چھوڑ ݙیوے، اوندا رہندا کجھ نہیں۔ آباد رہو۔ چار سطراں میں پڑھداں، جیندا عقیدہ میرے نال رلے، او میرے نال ٻولے، جیندا نہ رلے، بسم اللہ۔ کسے دے عقیدے تے میں ہٹ کرݨ آیا ہی نہیں۔ جیندا جیڑھا عقیدہ ہے، بسم اللہ، جیڑھا جتھاں ودا ہے، بسم اللہ۔ استاد مرحوم دے درجات بلند ہوون، بابے مرید عباس لنگاہ صاحب دے۔ او فرمیندے رہندے ہن، عقیدہ ہر کسے دا اپݨا اپݨا، مرݨا ہر کہیں، قبر ہر کہیں دی اپݨی اپݨی، کرسی لڳݨی ہے مرشد علی دی، اتھاں پتہ لڳسی علی حق ہئی یا نہیں۔ آباد رہو جی۔ بسم اللہ کراں۔ کوئی منے تاں ہی علی علی، کوئی چاچا نہ منے تاں ہی علی علی۔ میں چار سطراں پڑھداں، دعا کر چھوڑنی ہے۔ ودے تم بغض کے زینے سے اتر کیوں نہیں جاتے؟ تم بغض کے زینے سے اتر کیوں نہیں جاتے؟ 305 چک آلے، اڄاں سردی دی شروعات ہے، آئی نہیں تے تہاݙا اے حال ہے۔ تے جیڑھلے آ ڳئی تے غازی خیر کرے۔ تم بغض کے زینے سے اتر کیوں نہیں جاتے؟ اڳوں پیا لکھدے، جس سمت سلیمان ہے ادھر کیوں نہیں جاتے؟ جس سمت سلیمان ہے ادھر کیوں نہیں جاتے؟ میں وت پیا آہداں، عقیدہ جیندا ہے، بسم اللہ، نہ میں اپݨا ݙیوݨ آیاں، نہ میں کہیں دا گھنݨ آیاں۔ جس سمت سلیمان ہے ادھر کیوں نہیں جاتے؟ اڳوں پیا لکھدا ہے، کتوں کی طرح جینا بھی تو کس کام کا جینا ہے، بغض علی سے تو مر کیوں نہیں جاتے؟ آباد رہو جی، آباد رہو جی۔ حیدری، یا علی، یا علی، آباد رہو۔ ہک قصیدے دا حکم ہے جی۔ او قصیدہ اگر اجازت ہووے تاں میں پڑھ ݙیواں جی۔ جواناں حکم کیتے، حکم دی میں تعمیل کر ݙیواں۔ اوندے بعد تھوڑا جیہا ذکر مصائب، آپ توں چنڳا پڑھݨ آلیاں دے حوالے منبر، طالب دعا۔ چنڳا پڑھݨ آلے پہلے پڑھ ڳئے، میرے بعد ٻیٹھے ہن، آندے رہسن۔ قصیدہ جناب حر علیہ الصلوٰۃ والسلام دی شان دا۔ 10 محرم 61 ہجری، جمعے دا ݙینہہ۔ ملنگ بابا، میں آکھیا 10 محرم 61 ہجری، جمعے دا ݙینہہ، کربلا دا میدان، لک و دک صحرا۔ امام حسین علیہ الصلوٰۃ والسلام دا ہک مہمان۔ جناب حر کوں اجازت ݙتی، بابا دعا کرنی ہے۔ سید ہو، سفید ریش ہو، میں تہاݙا نوکر ہاں، جتیاں دا ہی نوکر ہاں۔ بادشاہ نے اجازت ݙتی، جناب حر علیہ السلام میدان آئے، جنگ کیتی۔ ہک تیر بادشاہ دی آ کے پیشانی چ لڳے۔ میں فضائل پیا پڑھدا نیاز حسین، فضائل دے رنگ چ چھوڑنے۔ میرے سطراں ضائع نہ ہون، میں فضائل پیا پڑھدا۔ پیشانی چ لڳا۔ جناب حر زین چھوڑی، زمین تے، مقدر ݙیکھ حر دا، حسین ٹر پئے۔ میدان آئے، جناب حر علیہ السلام کوں چایا، چا کے خیمہ دے کول گھن آئے تے جھولی بݨائی۔ جھولی بݨائی۔ تے جناب حر علیہ السلام دا سر اپݨی جھولی چ رکھا، تساں چپ کر ڳئے ہو، اے او جھولی ہے جس جھولی چ اکبر دے علاوہ ستا ہی کوئی نہیں۔ سمایا۔ تیر کڈھا، امامت والا ہتھ اتے رکھ تے حر دے پاسے ݙٹھا۔ بادشاہ حسین فرمایا، حر میرو ݙیکھ، جیڑھا 10 محرم دا ݙینہہ ہے، میرے کول پچھ کے چڑھا ہے تے میرے کول پچھ کے لاہوݨا ہے۔ پچھے رہ ڳئے ہو۔ لکھ واری آکھ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اس جھولی چ شہزادے دے علاوہ کوئی ستا ہی نہیں۔ اس جھولی چ جناب حر علیہ السلام دا سر۔ میں پہلے عرض کیتی ہے، میں فضائل پیا پڑھدا، فضائل دے رنگ چ سݨنے۔ اے عقیدت ہے، معرفت ہے تہاݙی، تہاݙی ہنج آ ڳئی ہے۔ سر چاوݨا، میرے پاسے ݙیکھݨا۔ حسین بادشاہ فرمایا، حر میرو ݙیکھ، میں حسین ہاں، کائنات دیاں نبضاں میں حسین دے ہتھ اچ ہن۔ اکبر دا بابا پیا فرمیندا ہے، میں جو چاہواں اڄ منوا سڳداں، میں جو چاہواں اڄ کر سڳداں۔ حر دے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، حر جے توں آکھیں، تینوں صحت یاب کر کے تیرے قبیلے بھیڄ سڳداں۔ تیکوں صحت یاب کر کے، کتاب دے جملے نہ ہوون، میں تیرا مجرم ہاں۔ حسین ٻیٹھا آہدے، تیکوں صحت یاب کر کے تیرے قبیلے بھیڄ چھوڑاں۔ حر آہدے، نہیں مولا، نہیں مولا۔ حسین آہدن، میں تیکوں آہدا پیاں تیرے قبیلے بھیڄاں۔ حر آہدے، نہیں مولا، ضرورت ہی نہیں۔ حسین آہدے، میݙے آلے پاسے ݙیکھ، میں حسین ہاں، جنت میں حسین دی جاگیر ہے، جے توں آکھیں اتھاؤں تیکوں جنت بھیڄاں۔ اتھوں تیکوں جنت بھیڄاں۔ حر آہدے، نہیں مولا۔ حسین آہدے، میں تیکوں آکھیا تیرے قبیلے بھیڄاں، توں آہدے نہیں مولا۔ میں تیکوں آکھیا جنت بھیڄاں، توں آہدے نہیں مولا۔ حسین آہدے، توں چاہندا کیں؟ تیری چاہت کے ہے؟ میکوں ݙس۔ میں حسین سݨدا۔ ہݨ جناب حر علیہ السلام نے جیڑھیاں ڳلاں کیتیاں سیدزادہ بادشاہ حسین نال، اودا ناں ہے قصیدہ۔ اگر تہاݙی دعا شامل حال ہووے، چار سطراں پڑھ گھناں جی۔ ہاں، حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ تھوڑا تھرو زیادہ کرو جی۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ توجہ کرنی ہے۔ ہاں، حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ اس ڳل تے غور کرنا ہے، یہی کافی ہے۔ ہاں، حر نے یہ کربل کہا، شہادت کا رتبہ ملا، یہی کافی ہے۔ آباد رہو نی، تھوڑی جئی ایکو ݙیو جی، تھوڑی جئی۔ زندگیاں ہوون، گناہگار کو، خطا کار کو شہادت کا رتبہ ملا، یہی کافی ہے۔ بہت بڑا مقام ہے امام حسن تے امام حسین علیہ السلام دا۔ کوئی تاریخ دان، کوئی دین دا ٹھیکیدار، چیلنج ہے میرا، اس منبر کول چا کے نجف اشرف تک کوئی بندہ نہیں آکھ سڳدا جو رسول دی دھی سوائے دو ہستیاں دے کہیں ٻئے واسطے اپݨے ہتھ نال کش سیتی ہووے۔ نہیں، تیں توجہ نہیں کیتی۔ سوائے دو ہستیاں دے کہیں ٻئے واسطے اپݨے ہتھ نال کش سیتی ہووے۔ پہلی ہستی سرکار وفا، ݙوجھی ہستی جناب حر علیہ السلام۔ ہور کہیں واسطے کجھ وی نہیں سیتا۔ ایہے دو ہستیاں ہن جنہاں دے واسطے رسول دی دھی چاچا اپݨے ہتھاں نال کئی شے بݨا کے ڳئی ہے۔ ہتھ ودھایا، بسم اللہ کراں، ہتھ ودھایا تے بادشاہ حسین پئے فرمیندن، او رومال ݙیو جیڑھا رومال اماں سی ڳئی ہئی۔ پردے چوں رومال ٻاہر آیا، تہاݙی معرفت کوں سلام ہے یار۔ رومال ٻاہر آیا، جناب حر علیہ السلام دی متھے تے بادشاہ حسین علیہ السلام رومال ٻدھا تے حر مسکرا کے بادشاہ حسین دے پاسے ݙیکھ کے آہدے، اکبر دا بابا، جس ویلے دا رومال میرے متھے تے آیا ہے نا، میکوں جنت نظر پئی آندی ہے۔ میں جنت دے نظارے اتھاؤں پیاں کرینداں۔ حسین آہدے، حر اڳلیاں ڳلاں سݨ۔ قبر دا ݙر ہووی، محشر دا ݙر ہووی، میں حسین حاضر ہاں، میں حسین حاضر ہاں، میں حسین حاضر ہاں۔ قدماں تے ہتھ رکھا جناب حر علیہ السلام نے، بادشاہ حسین دے چہرے دی تلاوت کر کے پئے فرمیندن، نہ قبر کا، نہ حشر کا، نہ ڈر ہے، نہ فکر ہے، تو نے باندھا ہے جو سر پہ، بس اس کا ہی اثر ہے۔ صلہ مجھ کو ہی مل گیا ہے، صلہ مجھ کو ملا ہے، بی بی سے مل گئی دعا، یہی کافی ہے۔ آباد رہو، وسدے رہو۔ بی بی سے مل گئی دعا، یہی کافی ہے۔ سید اعظم، مصرعے ڈھیر سارے ہن، لیکن ہک جگ مصرع پڑھداں، جیڑھے واسطے قصیدے دا حکم ہویا۔ فضائل دے رنگ سݨنے، بار بار پیا آہداں، فضائل دے رنگ سݨنے نیاز حسین۔ 10 محرم، سڄݨ ٹر ڳئے، بھرا ٹر ڳئے، پتر ٹر ڳئے، انصار ٹر ڳئے، اصحاب ٹر ڳئے، کلھے رہ ڳئے بظاہراً بادشاہ امام حسین۔ بڑی مہربانی جیڑھے بظاہراً تے ٻولے ہو۔ بظاہراً کلھے رہ ڳئے بادشاہ حسین علیہ السلام۔ میں صدقے تھیواں۔ کلھے رہ ڳئے بادشاہ حسین، قبضۂ تلوار تے متھا، اللہ لعنت کرے شمر کمینے تے۔ ٹردا ہویا بادشاہ حسین دے قریب آیا، ݙیکھ کے آہدے، حسین تیرے پتر ٹر ڳئے، تیرے بھرا ٹر ڳئے، انصار ٹر ڳئے، اصحابی ٹر ڳئے، تیرے دوست ٹر ڳئے، تیرے یار ٹر ڳئے، ہݨ توں کلھا رہ ڳیا ہیں، ہݨ توں کلھا رہ ڳیا ہیں، سر جھکا، سر جھکا، سر جھکا۔ 305 ٹک آلے جنہاں بار بار آکھے، سر جھکا، سر جھکا۔ اکبر دے بابے دے چہرے تے جلال آیا تے ایندے پاسے ݙیکھ کے فرمیندن، سݨ او ظالم، نہ جھکا ہے، نہ جھکے گا، سر سجدے میں کٹے گا۔ کربل پہ سب کی نگاہ ہے، نبیوں نے یہ کہا ہے، ایسا نمازی کہاں ہے، ایسا نمازی کہاں ہے، جس کو کہے خود خدا، یہی ہی کافی ہے۔ حیدری، یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی۔ لبیک یا حسین، سارے بھائی سارے، یا حسین، لبیک یا حسین۔ آباد رہو، بسدے رہو۔ سیدہ بی بی تو کہیں دا محتاج نہ کرے، جس کو کہے خود خدا یہی کافی ہے۔ ہک قصیدہ اپݨے بزرگاں دی قلم دا لکھا ڳیا۔ ڈھیر سارے بزرگ چہرے میں ݙیہدا پیاں، تشریف فرما ہن۔ اوندے بعد، جی بابا، جی، جی بابا، نوکر تابعدار۔ جی بسم اللہ۔ میں تابعدار، میں حکم دی تعمیل کریساں۔ اجازت ہے جی، پڑھوں قصیدہ۔ بزرگ آہدے رہندے ہن، اساں دنیا دے وچ چݨ چݨ کے او رہبر بݨائے ہوئے ہن، اساں دنیا دے وچ چݨ چݨ کے او رہبر بݨائے ہوئے ہن، اساں بابا چݨے ہوئے ہور ہوندے۔ وچ چݨ چݨ کے او رہبر بݨائے ہوئے ہن، اساں دنیا دے وچ چݨ چݨ کے او رہبر بݨائے ہوئے ہن، جنہاں ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے ہن، جنہاں ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے۔ لا نعرہ سݨا مشکل کشا دے نام دا بابا۔ یا علی، یا علی۔ بابا ہر کہیں دے پیر انہاں کوں سلامت۔ میں پہلے آکھیا جیڑھا ݙٹھا ودے او ٹھیک ودے۔ سیدہ بادشاہ حسین دا دلنڈیاں مداح خوان آں، تہاݙا مہمان آں، جھولی چائی کھڑا، دعا پیا کرینداں، محشر آلے ݙیہاڑے چاچا ہر کوئی اتھائیں ہووے، جتھاں جیندا جیندا پیر ہووے۔ اساں شیعہ ہی اتھائیں ہوں، سوہݨی دعا ہے نا۔ اساں شیعہ ہی اتھائیں ہوں، جتھاں ساݙے پنج، 12، 14 جلوۂ فغان ہوون۔ کوئی آہدے میرا پیر اس عزت دا مالک، کوئی آہدے میرا پیر اس عزت دا مالک۔ آ تیکوں میں ݙساواں، اس خالق نے ساکوں کتنی عظمت، کتنی شان آلے ہادی رہبر عطا کیتے۔ سݨا بھائی، اگر چاہے نے زمیں کا کرے سما چھوڑنے، اگر چاہے نے زمیں کا کرے سما چھوڑنے، فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑنے، فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑنے۔ خدا غفار کیتا مختار، نہ کر تکرار تے من سردار۔ ید اللہ بݨ کے کئی واری لتھے ہوئے سجھ ولائے ہوئے ہن، ید اللہ بݨ کے کئی واری لتھے ہوئے سجھ ولائے ہوئے ہن۔ نعرہ سݨا حسنین دے بابے دے نام۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ ہک ٻیا مصرع ہی پڑھوں جواب۔ خیبر دا میدان، چک آلے گزر ڳیا 39 ݙیہاڑا، لڑدی رہی نبی دی فوج تے خیبر فتح، خیبر فتح نہ ہویا۔ سچ ہے بابا، خیبر فتح نہ ہویا۔ درجات بلند ہوون چاچے امیر افضل راکٹ صاحب دے۔ او فرمیندے رہندے ہن بھئی انہاں دا ناں بندہ کیوں چاوے، اینوں نہ چاوے، اونوں پولیس ڈھک ونڄے بابا۔ وت آہدے رہندے ہن بندہ اوندا ناں کیوں نہ چاوے، اینوں نہ چاوے، اونوں ختم قرآن دا ثواب ہووے۔ لڑدی رہی نبی دی فوج تے خیبر فتح نہ ہویا۔ 40ویں رات حسنین دے ناں نے نبوت آلی پڳ لہائی، ہتھاں تے چائی اچے جیہے ٹبے تے چڑھ ڳئے، آسمان دے پاسے منہ کر کے پئے فرمیندن، پالݨے آلے، لڑاکے ایہے رہ ڳئے تاں بانگاں نہیں ملدیاں۔ لڑاکے ایہے رہ ڳئے تاں ٻانگاں نہیں ملدیاں۔ آواز جھلی ہے، میرا مٹھا مدنی، میرا سوہݨا نبی، گھبرا نہیں، ناد علی علی کوں سݙ مار، میری نویکلی مدد دا ناں ہے علی۔ جھلیں حکم ݙتا، او نبی سݙا، بابا علی آیا تے وت ہویا کیا ہے؟ مرحبے دے وچ خیبر تے لٹ پئی ہے، مرحبے دے وچ خیبر تے لٹ پئی ہے، کھلا جاندر قلعے وچ فوج ٹٹ پئی ہے، کھلا جاندر قلعے وچ فوج ترٹ پئی ہے۔ آکھن کافر اساں حاضر در وافر تیݙی خاطر، صحابی پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے ہن۔ صحابی پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے ہن۔ نعرہ سݨا مشکل کشا۔ تیݙے خنجر کولوں میں نہ ݙردا۔ اڳیں چل ڳئے خنجر جگر تے، میں اوں ویلے دا کُس ڳیا ہاں جݙاں پہنچا لا۔ لا شک بیعت تے۔ میں اوں ویلے دا کُس ڳیا ہاں جݙاں پہنچا لا۔ شک بیعت تے۔ میں اوں ویلے دا کُس ڳیا ہاں جݙاں پہنچا لا۔ غریباں دے تاں کہیں آکھے مدینہ۔ شک بیعت تے۔ سیدنا یونس پاسے وٹک نہیں، رکھ دید غریب دے سر تے۔ جلدی کر، تکلیف نہ لے، میݙی بھیݨ کھڑوتی ہے۔ جلدی کر، تکلیف نہ لے، میݙی بھیݨ کھڑوتی ہے۔ سکاں لتھا ٻیٹھا ہے غریب۔ چپ کر ڳئے ہو یار۔ میں آکھیا لتھا ٻیٹھا ہے غریب۔ غریب حسین، مسافر حسین، پردیسی حسین، اللہ راضی حسین، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا حسین، اکبر دی موت دا مکایا حسین۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اکبر دی موت دا مکایا حسین، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا حسین۔ انوں ظالم آئے۔ آؤ بسم اللہ۔ ظالم آہدے حسین جھولی کون ہئی؟ میرے ݙیکھیں یار، اللہ واسطے، میرا بھرا ہے، اس دا والا ویر ہے۔ مناسب نہیں میں حسین دے ذاکر کوں پچھاں ٻلہاواں۔ بڑا مقام ہے حسین دے عزادار دا، حسین دے ذاکر دا۔ سکا بھرا ہے۔ مالک وقت عزت سلامت فرماوے۔ جھولی کون ہئی؟ سید آہدے میں غریب دی دھی ہے۔ یار دھی آلا ہائے کرے۔ میں غریب دی دھی ہے۔ کمینہ آہدے کیوں سݙیائی؟ سیدہ آہدے حیا کر، سݙیندیاں نئیں، دھیاں آپے آ ویندیاں۔ ظالم آہدے توں ٹریندا یا میں ٹوراں؟ سیدہ آہدے دھی ٹر ونڄ، ٻہوں وݙا ظالم ہے، تیکوں جھݨکاں ݙیسی۔ چک آلیا لڳا اے جھݨکاں دا ناں، میں پیو دی ݙاڑھی چم کے ٻیٹھی آہدی، بابا، اے تاں جھݨکاں ہن، بھاویں تیر مارے تے تیکوں چھوڑ کے مول نہ ویساں، اتھاں لال ٹٻے تے ونڄ ٻہساں، تیکوں کوئی تکلیف۔ پر میں کون بابا حسین۔ نہ ݙیساں۔ اتھاں لال ٹٻے تے ونڄ ٻہساں، تیکوں کوئی تکلیف۔ ہی والا بندہ میرے لے۔ نہ ݙیساں۔ بی بی آہدی ٹر ویسی تیݙی لاش تے بابا، میں سر دے وال کھڑیساں، بوذر اصحاب دی دھی وانگوں تیݙے ہتھ تے پیر۔ امتحان بیٹھا گھندا ہے۔ بوذر اصحاب دی دھی وانگوں تیݙے ہتھ تے پیر۔ ہک لحظہ میکوں قتل نہ کر، تے میں کرݨا استقبال۔ میݙا نانا آ ڳئے، کربل وچ گھن دھی اجڑی کوں۔ ظالم حیا کر، ماں ملݨ آ ڳئی ہے۔ نانا آ ڳئے، کربل وچ گھن دھی اجڑی کوں۔ پر ݙیکھیں۔ سیدہ دا دل نازک ہوندا، ماواں دا دنیا تے کئی مثال۔ میکوں ماں دے سامݨے قتل نہ کر، میݙے چھوڑ دے سر دے۔ ماں دے سامݨے قتل نہ کر، میݙے چھوڑ دے سر دے۔ دو ویݨ ہور کر ݙیواں۔ لکھ واری آکھاں۔ ہک لحظہ میکوں قتل نہ کر، تے میں کرݨا استقبال، میݙا نانا آ ڳئے، ہائے وا، کربل وچ گھن دھی اجڑی کوں۔ نانا آ ڳئے، کربل وچ گھن دھی اجڑی کوں۔ اللہ واسطے میرے لیکھے۔ سیدہ دا دل نازک ہوندا، ماواں دا دنیا تے کئی مثال۔ میکوں ماں دے سامݨے قتل نہ کر، میݙے چھوڑ دے سر دے۔ خیر بھائی، ختم میرے حصے دی مجلس۔ میرے بعد وی میں آپ ہی پڑھݨا ہے، میرا بھرا ہے۔ ختم، نیاز حسین بابا۔ ہک لحظہ میکوں قتل نہ کر۔ تے میں کرݨا استقبال، میݙا لالا آ ڳئے کربل وچ گھن دھی اڄڑی کوں۔ بھائی نیاز حسین بابا، ولا ولا دا وقت نہیں، ڈھیر سارا پندھ کرݨا ہے۔ ختم میرے حصے دی مجلس، ذاکری تقاضے میں چھوڑ ݙیواں۔ بݨی بݨائی دا میں قائل ہی نہیں، سر چا میرو ݙیکھ۔ مخدوم حسین کوں جے پسند ہویا تیݙی ہنج آ ویسی۔ سر چا، زندگی دا نہیں پتہ۔ استاد مرحوم دے درجات بلند ہوون۔ او فرمیندے رہندے ہن، منت کیتی غریب حسین۔ نہیں، تیݙی سمجھ اچ نہیں آیا۔ منت کیتی، جوانی ماݨے منت کیتی غریب حسین، سیدہ دے لا مار، میکوں ماں ملݨ آ ڳئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ استاد نو فرمیندے رہندے ہن، کوئی قاتل جواب ݙتا یا کوئی نہ؟ سیدہ داں لڳوائے، خنجر پاسے نال رکھے، سڄی تلی زمین تے ٹیک کے آہدے، اکبر دا بابا، ایݙا زخمی ہاویں، تیں تے کافی ہائی، تیلیں دا ہکا ضراب چلائے، میں 11 ضرباں توں ݙتیاں، بہر آسی دھی۔ دکھیا میں کھولیا۔ میں 11 ضرباں توں ݙتیاں، بہر آسی دھی۔ بھرا بھرائی، بھیݨ بھیݨائی۔ 11 ضرباں توں ݙتیاں، بہر آسی دھی۔ دھی بھیݨ والا بندہ سر تاوے۔ ظالم دا نہیں قدم خیام توں پہلے آیا، توڑے گھس ڳئے پتر بھرا اے۔ میں من ڳیا ہاں توں وی صابر ہیں، پر ودھ ڳئی ہے آہ۔